والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا بهذا الكتاب. طيب المفعول فيه مجرشة كباب لنا لنا ظرف الزمان ظرف المكان. بالنسبة لأسماء الأزمنة مطلقا تنصب على بلنا، ولأسماء الأمكنة سلينا لنا. النوع الثالث ما كان مشتقا من مصدر عامله، جلست مجلس زيد وأنا كنا نقعد منها مقاعد للسمع. فإن كان مشتقا من غير ما اشتق منه عامله منصب يتشالم، كما يرشد إليه قوله من ما لتوالو وما عدا هذه ثلاثة الأنواع كنزاهم كاسالفناچو كሶስት አይነቶቹ ሌላ ያለ አምኪናሉ من أسماء المكان ከቦታ ስሞች لا يجوز انتصابه على الظرفية። እንግዲህ ሶስት ነውዎች ያሳልፈዋል። ሶስቱ ላይ መነሶቡ على الظرفية قياسي ነው። ከሶስቱ አይነቶች ሌላ ያለ على الظرفية منصب أي بقام. مثال فلا تقول جلست البيت ولا صليت المسجد ولا بلو من إلى لنان أقمت الطريق أنا وقمت الطريق أملا قمت الطريقة أي بالمال. سلزق እንግዲህ ትናንት ላይ ሙብሃሙ ላይ አው ማ في حكمهم በይትን ይመስል ብለናል። መካንንና በይትን ይመስል ላይ እንግዲህ ሶስት አይነት ተአዊል ስላለ ابن الحاجب የሚصححት حملا له بالمبهم ይነሰባል ይላሉ። ወደፊት ይመጣልና ስለዚህ جلست البيت አይባልም ማለት ከፈለክ جلست في البيت ነው የሚባለው አሉ። ምክንያቱም በይት አሁን ከተባሉት ከቅድሙ ከሶስቱ ነገሮች አንዱ አይደለም፣ خاص ነው። በይት ማለት የታወቀ ነው። ሙብሃምም አይደል፣ ናስማኢል መቃዲርም አይደል፣ ከመስደር የተያዘም አይደል። ሶስቱ ነው ውጭ ስለሆነ جلست البيت ክልክል ነው። صليت المسجد ክልክል ነው። قمت الطريق ክልክል ነው። بالنصب فيهن ሶስቱም ላይ ነስበህ እንደዛ አይባልም። ولكن حكمه እንግዲህ حكሙ ምንድነው ቢባል አንተ ጁረሁ بفيه ፊን ያመጣህ መጀረር አለብህ። الظرفية ظرفيان የምትጠቅም የሆነች እንግዲህ ፊ ብዙ ማዓኒዎች ስላሏት ظرفيቱን ፊ አምጥተህ مصرحا بها እንግዲህ አንተ ጁረሁ ካለው ከተጁረ ነው ሐሉ ካል مصرحا بها في ከሚለው ከመጅሩሩ ነው። አንተ ጁረሁ بفي ካል مصرحا بها ሁለቱም ይቻላል። فتح الراء وكسره ይቻላል። صاحب الحالون ያለያየ ግልጽ የመጣች ስትሆን ወይ ግልጽ አንተ አምጥተሃት جلست في البيت وصليت في المسجد قمت في الطريق ነው የሚባለው እንጂ በነስብ አይቻልም። طيب ሌላ جواب لسؤال مقدر سيامتو وأما قولهم دخلت المسجد وسكنت البيت سمون قرتنا يا شباب أبو قتادة الأنصاري حديث إذا دخل أحدكم المسجد من الله فلا يجلس حتى فلا يقعدنا فلا يجلس من الله شباب ይሄ مشكلة ነው። ቅድም አልነው ትናንት ስንለው ነበር። فلا يجلس ይመስለኛል የሚል حتى يركع ركعتين إذا دخل أحدكم المسجد ስለዚህ ከደخለ በኋላ ተነሰበ መስጂድ የሚለው ይሄ አሉ። وسكنت البيت بالنصب أو الشام سكنت الشام ይሄ ተነስቦ መጥቶ መነሰቡ ደግሞ አይቻልም ተብሎ ይላ على الظرفية ቢባል እንግዲህ مختصዎች ናቸው። መስጂድም በይትም ሻም فإنه منصوب تشبيها بالمفعول به على التوسع من قالوا يتنسبوا
እንግዲህ እዚህ ከሲፋ ሙሸባሃ በኋላ ሐሰኑል ወጅሃ ምንለው ነገር አለ ተሽቢህ ቢልመፍዑል ቢሂ እንደተነሰበ እዛ ላይ እዚህም ላይ መፍዑል ቢሂን አስመስለን ነስበነው ነው እንጂ ተወሱዓን መፍዑል ፊህ ሆኖ አይደለም የተነሰበው ظرፍ ሆኖ አይደለም ቢኢስቃጢል ኻፊድ ጃሩን በመጣል ወኢጅራኢል ቃሲሪ ሙጅረል ሙተዓዲ ቃሲርና ላዚም እንግዲህ አንድ ነው ማዕናቸው ብለናል ሙተዓዲ ያልሆነ ለፊዕል ያሸባ غير ሙተዓዲ ይባላል ላዚም ይባላል ቃሲር ይባላል ሌላም ስም ሊኖረው ይችላል ይሄ ላዚም የሆነውን ፊዕል ልክ እንደ ሙተዓዲ ፊዕል አላፊ እንደሆነው ፊዕል ኢጅራ አፍስሰ ነው ተወሱዓን ነው የተነሰቡት አሁን የተባሉት ነገሮች አሉ طيب الا انه አሁን ያልነው ኻፊዱን ጥሎ بالتشبيه على المفعول به ما نصب مع دخلت مضطرد دخل جار بزو مضطرد ነው አሉ ለምን لكثرة استعماله ስለሚበዛ ከደخለ በኋላ እየተነሰበ ይመጣል مختص የሆነ ظرف لكن على الحقيقة مفعول به ما دل مفعول فيه ما يدل تشبيها بالمفعول به ነው አሉ ያው ነው አንደኛው ቀውል وهذا هو مذهب الفارسي أبو علي الفارسي من إمام النحو ነው የሱ አካሄድ የሱ መዝሐብ ነው ይሄ አሉ ከደخለ ከሰከነ በኋላ የተነሰቡት ነገሮች ተሽቢሃን بالمفعول به ተወሱዓን የሚለው የሳቸው አባባል ነው واختاره ابن مالك يا ابو علي الفارسي مذهب ابن مالك መርጠውታል አሉ وعزاه لسيبويه ይሄን ቀውል ከመረጡ በኋላ ወደ ሲበወይህ ነስበውታል وقيل ሁለተኛ ቀውል انما بعد دخلت مفعول به على الحقيقة دخلت المسجد إذا دخل أحدكم المسجد مفعول به نو تبلون من نصبه تشبيها سايهم بحقيقة مفعول به نوال يهن مالت دخل من دنو مالتنا بتزوار يا شباب متعدي نو مالتنا دخل دقمو متعدي إذن إن خرج إن دخل لازم ناتشو طيب المهم يالو سوچم مالو آلو ورد يا بابال تملسال بأن مصدره فعول እንግዲህ دخل مصدر ምንድነው የሚባለው دخل يدخل دخولا وفعل اللازم مثل قعد له فعول باضطراد كغدا غدا غدوا دنا دنوا دخل دخولا قعد قعودا جلس جلوسا طيب ስለዚህ የደخለ መስደር فعل ነው በሚለው አባባል ይሄ መፍዑል ቢህ ተብሎ ነው የተነሰበው የሚለው አባባል ተመለሳሉ وهو فعل የሚለው ደግሞ من المصادر اللازمة غالبا አሉ እንግዲህ غالبا ያለውን ካመጡ ይሄ من غير الغالب ሆኖ ነው ሊሏቸው ይችላሉ እነዛ መፍዑል ቢህ ነው የሚሉት ሰዎች ላንዲያው ይሄ فعل ለላዚም ብቻ እንጂ አይሆንም ቢሉ ኖሮ ቀውሉ ምን ይሆን ነበር መፍዑል ቢህ ነው የሚባለው ከደخለ በኋላ መርዱደን ይሆናል غالبا ካሉ ግን ናም ምን ሰጡ ያልን ፍንጭ እየሰጡ ነው ለነዛ ሰዎች መፍዑል ቢህ ነው ለሚሉት ሰዎች في غير الغالب فعول لمتعدي فعل مصدر ይሆናል ማለት ስለሆነ የሚያስይዘው طيب አንደኛ በዚህ ይመለሳል አባባሉ አሉ ሁለተኛ ولأن نظيره بتوالو مساو ይሄንን የደخለን معنى የያዘው فعل وهو عبرت عبر يعبر دي بمعنى دخل كهون عبر يعبر بمعنى فسر الرؤيا كهون متعدي ነው ብለናል إن كنتم للرؤيا لا يسلفن تعبرون ስለዚህ አሁን عبر يعبر ይሄም لازم በመሆኑ ላይ فيه كلام متعدي ነው የሚሉ ሰዎች አሉ عبر المهم እሳቸው ምን አሉ الفاكهي رحمه الله يدخل نظير بيتው عبرت ነው አሉ ونقيضه يدخل ደግሞ ተጻራሪ የሱን ማዕና ነቂድ የያዘው فعل وهو خرجت لازمان ተብበሉ يدخل نظير يدخل نقيد ምንድናቸው አሉ نعم لازمዎች ናቸው لازمዎች ከሆኑ فيكون دخلت كذلك دخلم የሚሆነው እንደነዚሁ ነው لازم ነው መሆን ያለበት በሚለው
يا كدخل بها لم ينصب ونجر حقيقة مفعول به نوم ملو أبابال بزي يملس حملا للنظير على النظير يهن يالنو مدي دخلا بعبر لما كيس أو للنقيض على نقيضه دخلا بمن لنحمله بخرج قدي نظير بنظير لا يندم يحملوا نكيدن بنكيدم لا يحملالو بلن لا التي لنفي الجنسنا إن التي لتوكيد الإثبات النص لا يهن المثال أسلفنا فلزها هون مزلاي نظير بنظير مكان نظير عبر لازمنا نكيدن بنكيد لا ينو من حمله وكتب علم خرج لازم سلهنا وده متعدي ميهدبت ملكو سلال اللو كدخل بها لا يتنصبوا مفعول به هنا ميلو أبابال بزه إملسال طيب فاستنيا وكيل مفعول فيه كدخل بها لا يتنصبوا نجر ظرفنا على الحقيقة مفعول فيه مالت بتوسع قدم اللي تباله سايون تشبيه سايون مفعول فيه ظرفنا حملا له إن كدخل بها لا يتجنون لمحمل سبال على المكان المبهم مبهم بهونو مكان لي تنانت لا سالفنا مالتنا مبهم نوع الأول المبهم بلو وما في حكمه بلنا لجواب ذا لي مثال يتكسنوا يننو عندنا وبيت ملون سلزي بسوستنيا وابابال له حكم المبهم حملا له على المكان المبهم في جواز حذف فيه منه فين كسو بمتال بمبقاتو بمبهم لا يحملا مفعول فيه هنا يتنصبوا يتبالم أبابال اللالو لمن هنا لم يبالوا وذلك لكثرة الاستعمال دخل انجدي كسبوا على يمتاو يتنصب بمتاتو بتام بذاتنا المستدعية للخفة كثرة الاستعمال دقمو خفان سلم تاسترى سلم تاسفرد ياو في كممتاتوا مودقوا سلم يكل في تطلا مفعول فيه هنا يتنصبوا من أبابال مالالو وصححه ابن الحاجب إن سستنيون أبابال ابن الحاجب صحيح نو بلوتال لالو كذابوا هلا ودع إلا لنقبالنا نقدي أسماء الزمان مطلقا تقبل النصب على المفعول فيه ظرف تبلع على الظرفية من نصب تقبل عليه بلنال أسماء الأمكنة دقمو اندزا هيدلتش مشرط على لمن هي هنا وإنما استؤثر ظرف الزمان مطلقا ظرف الزمان يتمرط أبت مكنايات لك هنوالو بصلاحيته للنصب على الظرفية بظرفية منصبوا بمتشال مطلقا يتمرطوا على ظرف المكان تظرف المكان لي مالت ظرف الزمان مطلقا يقبل على النصبية بلن يمرطنا يبلتنا بت مكنايات ظرف المكان لي قدب يارقنا بت مكنايات لأن أصل العوامل الفعل قدي أصل العوامل فعلنا سرا مسراو بأصل بكثرة فعلنا وال ودلالته على الزمان دلالته ميتشالة أقوى من دلالته على المكان فعل دقمه بزمن لاي ممراتو ببوتا لايك ممرات يبرتانو لأنه يدل على الزمان بصيغته وبالالتزام فعل بزمن لاي سمرا بصيغه ممرال بمعنى ممرال هنا ضرب يالو على الزمن الماضي سمرا يا شباب براسو بصيغه يمرال عندنا دقمو بمن يمرال يالنا بالتزام ممرال سلذ دلالته على الزمان أقوى هنا وعلى المكان بالالتزام بمكان لا يدقمو ممرو بصيغه سايهون بمندنا بالتزام بتشان አሁን ضرب زيد ስንል የግድ ዘይድ ضربን ያስገኘበት ምንድን ቦታ አለ ግን ይሄ ሲጋው ይመራል ወይ በዛ ላይ አይመራ የሚመራው በምንድን ነው በልቲዛም لأن الضرب لا بد له من المكان سلز دلالة الفعل انقدي أصل العمل يهن مفعول فيه ظرف اسم الفاعل اسم مصدر ينصبه يلندان أصل العمل لمن دينه مصدر الناس اسم الفاعل يسرت معنى المسلون فعل بفعل تحملونه يسر أصل
عمل لفعل سلهنا فعل دقمو بزمن لا ممراته أقوى بمكان لا ممراته دقمو ضعيف سلهنا فلما كانت دلالته على الزمان قوية بزمن لا ممراته برتا على سيهون تعدى إلى المبهم وغيره من الزمان كزمن مبهم مهون مختص مهن يهون ويهون مطلقا طيب من الصبو من هنا قوي هنا ولما كانت دلالته على المكان ضعيفة بمكان لا ممراته دقمو دكاما سيهم بالتزام بتشاسلو هنا اختص بما ذكره مؤلف بذكراتشو وهم قدم بسوستو يتخصصبت مكنايات لزهناو لأن في الفعل نزا تخصصت لايس بالتزام كهنا لمن نصل لايس لمن تعدي رجل لمن سرى لم لو دقمو فعل لايس لالالو دلالة ما تقوم عليه على المكان في الجملة قالت بتسكيتم بيهون سلالة بالجملة نقدي بالالتزام بلهم يفسروا له إيه معنى المرار نميبالو إنجي جملة التزام مالت هيدل فعل لاي بزمن لاي ممرات تنش انكوان بيهون بدك كما ملكم بيهون سلالة ينصببت مكناية دقمو يهنا والله أعلم طيب يهن إلا أسكمتوا والعلم عند الله سبحانه وتعالى طيب المفعول فيه بزهل لك باب المفعول من أجله من المفاعل الخمسة المفعول من أجله مبالال سلسل دقمو ليستمرون توسنوا سموش سلالو ترجمون باب المفعول من أجله قالوا بمن ويسمى المفعول لأجله والمفعول له إبالا له مفعول من أجله مفعول له مفعول لأجله فعلو كستاتو سيسرع سيكست لسو تبلو يتسرع اللات مالتنا انجدي شرطال طيب فله ثلاثة أسماء صوست سموش علوت تعرفوا وهو الاسم المنصوب يهم بزوج زي بلنا حد وسط مقباته طراد اللم تبلوا سمناه قالوا انجدي حرف النافع ليلا يوطال منصوب سيلو دقمو ياو حكم بهون ليلا يوطال الذي يذكر علة وبيانا لسبب وقوع الفعل سيتذكر مذكره إلا مكناية هنا وبيانا لما أبرارات لسبب وقوع الفعل فعله يتجنبت مكناية عبراري هنا مذكر سم مفعول له ومفعول من أجله ومفعول لأجله بالال الصادر من فاعله يا فعل كفاعله مجني هنا لمن اند تجني عن فعل لعلنا لبيان سبب وقوع الفعل مذكر السنوات فالمفعول له مفعول له مبالو نقرالو سبب حامل للفاعل على الفعل يهم سراو سوية سراون اندي سرا ميقفافو مكنايت السو مفعول له نو سواء كان علة غائية زلا ينقري يا شباب علة سيهون غائيا بهن للفعل متأخرا عنه في الوجود أم لا يهي الشرة مال نقري فعله سيسرى إلا غائيا بهن ليسرها وسرع كالصبح لا مجنم بهن بايهن مثال يا متال فالأول نحو قام زيد إجلالا لعمر نقري قام فعل مادينو زيد فاعل بيقولوا يا شباب نقري مفعول له مبال نقر إمي نسبه فعل عصير بهن متعد بهن شرط عدل ما ننيو من الصبوات واضح سلزه أهونهن إجلالا من الصبو ما أنه يالنا عمنه مع أنه لازم أنه متعدين ومادي لا قام لازم ينصب على هاي لالله مفعول بهن ما نصب هاي شلب مفعول من أجلهن من يرقال يالنا جبا ينصب كذلك مفعول فيهن لازم هنا فعل من هنا ينصب طيب سلزه قام زيد إجلالا لعمر هالك فإجلالا يالو مصدر منصوب يري مفعول من أجله شرط أموال تالي يالون ذكر علة غائية للفعل
ለቂያሙ ማለት ነው ፊዕል የሚለው ቂያሙን فإن تصور الإجلال ይሄ ኢጅላል የሚባለውን ማክበር የሚባለውን ነገር ሰውየው መቅረጽ አሉ بأنه مصلحة مرغوب فيها مصلحة ብሎ የምትፈልግ የሆነች ጥቅም ናት ብሎ እሷን ተሰውር ማድረግ سبب حامل للفاعل للقائم ማለት ነው ለዘይድ على الفعل በፊዕል ላይ ምን ያረጋዋል ይሄንን ተሰውር ማረጉ እንዲሰራ ያረጋዋል وإن كان وجوده في الخارج متأخرا عن وجود الفعل بخارج ستاي فعلو كمገኘቱ ተአخሮ እንኳን ቢሆን አሉ ተገኘው እንግዲህ በኋላ እንኳን ቢሆን ላኪን ይሄንን መጀመሪያ ተሰውር አድርጎ በጭንቅላቱ ተረድቶ የሚያረጋው መሆኑን በማየት ሰበብ ጋኢያ ወይ ኢላ ጋኢያ ስለሆነች ለዛ ሲባል መፍዑል من اجله ተብሎ ይነሰባል قام زيد اجلالا لعمرو ومثله قصدتك ابتغاء معروفك ልበሉ قصدتك አንተን ቀሰድኩ ማለት ነው ወደ አንተ ቀስጀ መጣ ابتغاء معروفك ማለት من اجل ابتغاء معروفك احسانህን ለመፈለጌ አጂል ابتغاء የሚለው እንግዲህ ምንድነው ይያልን ነው አሁን የተነሰበው مفعول من اجله ሆኖ ቅድሙ ኢጅላልን አለም አልገባችበትም ሙጀረድ ነው አንል አል والإضافة አሁን ደግሞ ያሆኑ ምንድነው ابتغاء مضاف ነው ابتغاء معروفك طيب وكرر المثال ሁለት ምሳሌ ያመጣበት ምክንያት ሙሰንፉ للإشارة لما تكسنوال إلى أنه لا فرق في ذلك مفعول من أجل تبلوس النصب لينة يلم ودمالت بين المضاف وغيره إيه مفعول من أجل تبلو من نصب ونقى مضاف ميهن مضاف مايهن فرق يلم لمالتنا من حيث الجواز يا شباب فرق يلم قل من حيث الأولوية من الله فرق الله قام زيد إجلالا مالت أكثرنا مجرد كون عن ألو الإضافة ابتغاء معروفك لا يدقمو منصبو مرجوحنا ميهانا ودفت آخر الباب لا يتقم لني هنا طيب ولا بين الفعل المتعدي وغيره قدم مجمر عند الكوات ايه مفعول من أجلهن من الصبو فعل لازم بهن متعدي فرق اللهم هلتم من الصبوت على مالت يدي قام لازم سلهنا قصدس من دنو قصد قصدتك تكافيتو من دنو من لا تكافل المخاطب مفعول به نات قصدتك ملون فعل فاعل مفعولنا جملان ثلاثه فعلو مفعول من اجله سينسب لازم بهن متعدي فرق اللهم بلو لما تقوم ነው ሁለት ምሳሌ ያመጡበት ምክንያት አሉ والثاني የሚለው ደግሞ አምላላለው سواء كان علة غائية للفعل متأخرا عنه في الوجود أم لا لالو والثاني نحو قعدت عن الحرب جبنا من مالتنا يا شباب قعدت تقمت عن الحرب كطورنت عليكم مال لمن جبنا ايه جبنا مصدرنا جبنا من اجل الخوف مالتنا لفرات سل فرچه ودي معركة عليكم فجبنا يا لوال مصدر منصوب ذكر علة وسببا للقعود عن الحرب كحرب لما كمت سويو لمن اند تكمت مكناية ارغونو يتذكر وليس غاية له غاية يدلم ووجوده سابق على وجود الفعل الذي هو القعود فرتونو فيت فرتونو بحالا منن የሚያስገኘው ይያሉ ነው ያጀባ ስለዚህ ኢላ ጋኢያም ቢሆን ኢላ ጋኢያም ባይሆን ኢላ ከሆነ ምክንያትነትን ከመራ ሙተአኺርም ቢሆን ሙተሳቢቅም ቢሆን እሱ አንሸርጠውም ጋያ ሲሆን ማለት ነው ይሄ ደግሞ ወደፊት የሚመጣ መስአላ ጋር ሊምታታብን ይች አሁን ጋያ ሲሆን ለተሰራው ለፊዕሉ ለክስተቱ ጋያ ኢላ ጋኢያም ይሁን ኢላ ሳቢቅም ቢሆን ችግር የለውም ይያሉ ነው ወደፊት ደግሞ فعل ሌላ ጋር ወቅተን ወፋዒለን አንድ መሆን አለባቸው የሚል ሸርጥ ስለሚያመጡ እሱ ጋር
እንዳይመሳሰልብን አሉ ويشترط لجواز نصب المفعول له أمور ثلاثة مفعول له تبلو للنصب زندا ሶስት ሸርጦች ይሸረጣሉ አሉ እነዛ ከተሟሉ ይነሰባል ካልተሟሉ ይጀረራል መነሰባ አይቻልም احدها كونه مصدرا አንደኛ ምን መሆን አለበት መፍዑል من اجل يا شباب ابن مالك من እንደዚህ ነው የሚሉት ينصب مفعولا له المصدر ان ابان تعليلا كجد شكرا ودين وهو بما يعمل فيه متحد وقتا وفاعلا وإن شرط فقد فاجرره بالحرف وليس يمتنع مع الشروط كلزهد ذا قنع طيب يمتع لنا الودفيد عندنا مصدر مهون علبت قالوا وهذا مستفاد من كونه علة قدس نعرف من بلنا يا شباب مفعول من أجله وهو المفعول ومن دنا وهو الاسم المنصوب الذي يذكر بلن من بلنا علة هي علة مالت مكنات የሚባል ነገር ذات አይሆንም የሚሆነው ምንድነው ማዕና ነገር ነው ስለዚህ መስደር መሆኑ ከምን እንጠቀማለን ኢላ ከመሆኑ እንጠቀማለን لان العلل يعلى جمعنا انما تكون بالمصدر የኛ ምን ይላል لان العلل لا تكون الا بالمصدر الا بالمصادر نعم عندنا عبارة يعني إنما تكون بالمصادر يعني لأن العلل لا تكون إلا بالمصادر لا بالذوات لا بالذات إلى المسلمين عند ስለዚህ ለሙናሰባ ولا بالذوات የኛ ይሻላል علل ምክንያት የሚባል ነገር በመሳድር በአህዳት እንጂ በዘዋት ስለማትሆን መስደር መሆኑ ስንል تلقائيا انتن علا مهون علبت سنل مصدر مهون كذا نتقمالن وهل يشترط مع ذلك كونه قلبيا ام لا فيه خلاف مصدر هنا سيبقى معناه يمصدر معنى بقلب من الرداو مهون علبت ويس ደግሞ በጃሪህ የሚሰራም ቢሆን ችግር የለውም ይخالፋል አብዛኛዎቹ የሚሉት ቀልብይ መሆን አለበት ነው አምሲላዎችንም እና ያሸበብ በሙሉ ይሄ እጅላለን የሚባለው በምንድነው የሚሰራው ያሸበብ ابتغاء የሚባለው ነገርስ በቀልብ ነው ብዙ አምሲላዎች መፍዑል من اجل ተብለው የሚመጡ አምሲላዎች ላይ ስናይ ቀልብያ ናቸው واضح ስለዚህ ይሄ اتفاقي ነገር ነው ወይስ ተሸርጦ ነው የሚሉት የሚጣሉት ይሄ አምሲላው እንዳጋጣሚ ያሉ መፍዑል من اجل ተብለው የሚነሰቡ ነገሮች ሲገኙ ቀልብይ ሆነው ተገይተው ነው ወይስ ቀልብይ መሆናቸው ሁን ተብሎ ተደርጎ ነው خلاف አላሉ فيه خلاف جزم بالاول في التوضيح ቀልብይ መሆን አለበት ሸርጥ ነው በሚለው صاحب التوضيح في توضيحه وسنوا አላሉ فلا يجوز عنده عند صاحب التوضيح جئتك ضرب زيد አይባልም جئتك متاه مالتنا ضرب زيد من اجل ان تضرب زيدا ነው اي لتضربه አይቻልም طيب በሌላው ዘንድስ እንደ غير صاحب التوضيح ቀልብይ መሆን አይሸረጥም በሚሉ ሰዎች ይቻላል ሊሉ ነው جئتك ضرب زيد وقد استفاد ذلك من تمثيل المؤلف ቀልብይ መሆኑ የሚለውም ከሙሰኒፉ ምሳሎች ቅድም ከተዘከሩት እጅላለንና ابتغاء ከሚለው ቀልብዮች ስለሆኑ ሁለቱም ከዛ መረዳት ይቻላል وثانيها اتحاد زمانه وزمان عامله يا عاملنا የዚህ የመስደሩ ዘማን አንድ መሆን አለባቸው ወቅቱ وهو بما يعمل فيه متحدال مفعول من اجل السلاي مسرا وعاملوا قال عندي مهون አለበት وقتا وفاعلا بغزيم بفاعلم وان شرط فقد فاجرره بالحرف የተቀመጡት ሸርጦች ከተቀመጡት አንዱ ከታጣ ምን አርገዋሉ በሐርፍ ጀርረው وليس يمتنع مع الشروط ይሄን ስንል ደግሞ ሸርጡ ተሟልቶ ሶስቱ ሸርጦች ሁሉ ተሟልተው
بحرف مجرر አይከለከልም እነዚህ ሶስት ሸርጦች አሽባ መገኘት አለባቸው ምንለው لجواز النصب ነው لا لوجوبه ሸርጦቹ ተሟልተው ምን ማድረግ እንችላለን በሐርፍ መጀረድ ይቻላል طيب ባይሆን ቀሊል ይሆናል ካልገባችበት بأن يكون زمن العلة والمعلول واحدا وثالثها اتحاد فاعليهما فاعل እንግዲህ يعاملهم فاعل የመፍዑል من اجلهم فاعل የመስደሩ ማለት ነው ክስተቱን የሚያስገኘው ሰውዬ فاعل አንድ መሆን كما تقدم في المثالين فإن المصدر في كل منهما زمنه وزمن فاعله واحد وكذا فاعلهما أو قام زيد على إيه زيد قياما يسجنه مسونه طيب إجلالا لعمر إتن إجلال وانم يسجنات مانو زيد نو فاعلاتشو عنده هنا مالتي زماناتشوم يا عندي نو يالو طيب زمان عندي ما هنو لا يتنش إشكال الله المهم عندنا كذلك قصدتك ابتغاء معروفكم ياونو مصنف مثلاتشو مثالوች ላይ ምን ሆኗል አሉ فاعلاتشوم زماناتشوم عند ሆኗል وكقوله تعالى ولا تقتلوا أولادكم خشية إملاق الإسراء 31 لا ልጆቻችሁን አትግደሉ ድህነትን كمفرات يتنسى እንግዲህ خشية مفعول من أجله واضح خشياውንም የሚያስገኘው قتل الأولادንም የሚያስገኘው ማን ነው እያሉ ነው ጭዋዋ ولا تقتلوا مخاطبዎች فاعل عند ሆነ ማለት ይሄ ነው كذلك زمنهم ያውዛው ላይ ነው فالخشية علة للقتل مشاركة له في الوقت والفاعل وقوله تعالى ينفقون أموالهم ابتغاء مرضات الله 235 دلال فالابتغاء علة للإنفاق فالابتغاء متحد به وقتا وفاعلا إلنا قال لنا الله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد